ካብ ወለድኹም ተገደሱ ኢኹም ጽምዋ ትቕተልዎም ጽምዋ ክፉእ እዩ ዞም ደቂ ድሕሪ ከዓ ኢድ ገባሪ ፀናሒት እያ ከምዚ ኣነ ፀኒየ ያደለኹ ከይትጽምዎ ዞም ደቂ ወለድኹም ድሃዮም ፍለጡ ትሪእዋ ዘለኹም ሳገዛይ ጽምጽው ኢላ ጽምዋስ ክፉእ እዩ ጽምዋ ቀታሊ ንወለድኹም ሃየ ኣይተጸምዉ ኢኹም ድሃዮም ፍልጥ ኣብሉ ቴሌፎን ኣልዕል ኣቢልኩም ድውል ትኽኢልኩም ድማ ብቀረባ ተሊኹም ተዘይከኣልኩም መዓልታዊ ኣብ ሳልስቲ ብፅሓብልዎ زعلم حتصاري لومهم إجيلكم شللت بلوم تخونوا صباح نجين ووجين أترخوا بومنيهم سلازي حدا رازم دقاي ولدهم هيا إيمانكم زم دقاي ولدهم إيمانكم ولا تخبوري ولا دخلوا إخالي تفلطهم بل مسكري أخات فلطو تناتو معرخن دي حيال جيدي خمزة اللوة مالتي ربي يجازي خمزة مدقي اتمنت أناني هابكم ببزلهم ولدهم نايو حكي لب خاز بلع زربا زربانا صنيحن زن ماما عبد الله እግዚአብሔር ይባርክን